السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. أنا رايحين اليوم إن شاء الله نديرو موضوع في مادة اللغة الفرنسية للسنة الرابعة ابتدائي. كما كل مرة نقراو النص نشرحوه بالعربية نفهموه تري بيان، ومن بعد نروحو إلى الأسئلة. إذا إلى أول مرة تشوفوا الفيديو تاعي اضغطوا على زر الاشتراك الأحمر الموجود أسفل الفيديو يعني سابوني، واضغطوا على الجرس لتصلكم الفيديوهات الجديدة فور نزولها. وإذا عجبتكم الفيديو تاعي اضغطوا على زر الإعجاب يعني جيم. هيا بسم الله نبداو. لو ني. لو ني معناتها العش. العش وشنو هو اللي بناه الزاوج يعني العصفور باش يسكن فيه، باش يقعد فيه هو ولادو. فريد et سليمة jouent dans le jardin. فريد يعني وسليمة كانوا يلعبوا في لو جاردن يعني في الجنان. Regarde cet oiseau dit سليمة. Qu'est-ce qu'il mange؟ شوف هاد الزاوج، شوف هاد العصفور. قالت سليمة غوغارد هي يعني شوف، ساتوازو هاد العصفور. دي سليمة قالت سليمة كاسو كيل مانج واش راهو ياكل؟ il ne mange pas دي فريد. ما راهوش ياكل قالها فريد. عفوا il transporte des brindilles pour faire un nid. قالها راهو ينقل في لي براندي. لي براندي وشنو هما هادوك شغل غصن رقيق اللي يخدم به العصفور العش تاعو. هما جايه حطبات رقاق يخدم بهم العصفور العش تاعو. قالها راهو ينقل في هادوما لي براندي يعني هاد الحطبات الرقاق باش يخدم العش تاعو. كوم يلي بو شحال شباب. الى دو روج اوتور دو باك. عنده احمر، اللون احمر داير على المنقار تاعو. لو باك هو المنقار تاع الزاوج كي اللي فمو هذيك، فهمتوا المنقار. et du jaune sur les ailes. واصفر على الجناحتين تاعو. les ailes هما الجناحتين. j'aimerais en avoir un. قالت له ماذا بيا لو كان ما انا عندي. c'est un chardonneret et ces oiseaux عفوا ne sont pas heureux en cage. قالها c'est un chardonneret هدايا هو عبارة عن نوع من انواع العصافير. et ces oiseaux قالها هاد العصافير هادو ما يكونوش فرحانين كي يكونوا يعني يحبسوهم داخل اون كاج يعني هذاك القفص اللي يديروا فيه الزاوج. l'oiseau avec sa brindille dans le bec est allé se percher sur un oranger qui pousse au fond du jardin. العصفور avec sa brindille بهذيك الحطبات الرقاق اللي كانوا في الباك تاعو يعني في المنقار تاعو راح الاورانجي. اورانجي هي الشجره اللي تجيب لنا واش تجيب لنا تينا لي زورانج. زورانج الشجره تاعهم نقولوا لها اللي تجيبهم نقولوا لها ان اورانجي كي بوس اللي راهو ينبت او فون دو جاردن يعني في الاخر كامل تاع لو جاردن تاع الجنان. les enfants ont observé son manège. الأطفال كانوا يشوفوا في العصفور هذا كي كان يدي ويرجع في هذوك لي براندي في هذوك الحطبات الرقاق اللي خدم بهم العش تاعو. viens دي فريد قالها أرواحي. il va faire son nid dans l'oranger. قالها رايح يبني العش تاعو في الشجرة تاع تشينا اللي قلنا واسمها l'oranger. il ne faut pas lui faire peur. قالها ما لازمش نخلعوه sinon il ne reviendra pas. قالها ولا ما يعاودش يولي يعني خاف يخلعوه ابخي يروح وما يعاودش يولي وما يكملش يبني العش تاعو. هذا هو النص تاعنا ان شاء الله راكم فهمتوه. هيا نعاودو نقراوه مرة اخرى بعد ما فهمناه. فريد et Salima jouent dans le jardin. Regarde cet oiseau dit Salima. Qu'est-ce qu'il mange? Il ne mange pas dit Farid. Il transporte des brindilles pour faire un nid. Comme il est beau, il a du rouge autour du bec et du jaune sur les ailes. J'aimerais en avoir un. C'est un chardonneret et ces oiseaux ne sont pas heureux en cage. L'oiseau, avec sa brindille dans le bec, est allé se percher sur un oranger qui pousse au fond du jardin. Les enfants ont observé son manège. Viens, dit Farid, il va faire son nid dans l'oranger. Il ne faut pas lui faire peur, sinon il ne reviendra pas.
رانا فهمنا النص ورانا عاودنا قريناه تري بيان. نروحوا الآن إلى الأسئلة. هيا بسم الله. Compréhension de l'écrit. Complète la phrase. Farid et Salima jouent dans le jardin. Tout à coup, ils voient. واش شافوا؟ قالك فاريد وسليمة كانوا يلعبوا في الجنان. فجأة شافوا. واش شافوا؟ تفكروا شافوا. نعطاو لكم تملؤوا تخيروا لا ريبونس الصحيحة، يعني اللي اختار الجواب الصحيح. ان بابيون يعني فراشة، اون ابي يعني نحلة، ولا ان وازو معناتها عصفور. واش شافوا؟ هيا جاوبوني. نعم تري بيان، على بالي بلي كامل جاوبتو قلتو جواب صحيح. شافوا ان وازو، شافوا عصفور. شوفوا الاجوبه كامل اني كتبتهم لكم هنا، مي بصح انا ماذا بيا نجاوبوا كيف كيف باش تتبعوني. خير لو كان نحط لكم الاجوبه ما تركزوش معايا ياك، نجاوبوا كيف كيف على الاسئله ومن بعدك نحطهم لكم، نصورهم لكم ونحطهم لكم. هيا هنا جاوبتو صحيح، على بالي بلي كامل جبتوه صحيح هذا السؤال. نروحوا الى السؤال الثاني. Il ne faut pas enfermer ces oiseaux parce que ils refusent de manger على خاطرش ما يحبوش ياكلوا. ils tombent malades على خاطرش يمرضوا. ولا ils ne sont pas heureux en cage ولا ما يكونوش فرحانين في القفص. كي نغلقوهم في القفص ما يكونوش فرحانين. اذا اما هو الجواب الصحيح الاول ولا الثاني ولا الثالث؟ هنا تاني على بالي بلي كامل جبتوه صحيح. الجواب الصحيح هو ils ne sont pas heureux en cage. وراه الدليل على ذلك في النص، هو كلش كاين. شوفوا c'est un chardonneret et ces oiseaux ne sont pas heureux en cage. قال لها c'est un chardonneret هو عبارة عن نوع من الزواوش. واقل هو المقنين كما يقولوا له je pense. et ces oiseaux هاد العصافير ما يكونوش فرحانين كي يكونوا في القفص تاعهم. داكوغ صافي هاوليك الجواب. شوفوا كي تفهموا النص بالعني راني نفهمه لكم، راني نشرح لكم الكلمات باش تعودوا تتعلموا كلمات جدد، تعودوا تفهموا النص تاعكم وتتعلموا طريقة القراءة تاع النص. بعد ما تفهموا النص عارفوا بلي كاش 4 أسئلة كامل راكم ضامنينهم الأجوبة تاعهم رايحين يكونوا في النص ياك. هيا نكملوا. وفي لي فاكونس هادوما رانا رايحين نقراو قصص، رانا رايحين نتعلموا بزاف كلمات جدد باش السنه الخامسه باذن الله تكونوا تعلمتوا تري بيان الفرنسي ان شاء الله. هيا نكملوا. صافي الجواب قلنا ils ne sont pas heureux en cage. Il tient dans son bec une brindille. Le mot souligné اللي هو brindille. Le mot souligné veut dire معناتها الكلمه المسطره المعنى تاعها هو. وقال لك خير الجواب الصحيح. une branche mince ولا un morceau de pain ولا un œuf. شوفوا نتوما هنا على بالي بلي لو كان قريتوا النص وحدكم بالك ما تعرفوش واش معناتها بغاندي، ما بصح دوك كي تعلمتوها اليوم ما تنساوهاش. صافي كي تروحوا تقراو في النص. شوفوا ركزوا معايا. il ne mange pas. كي قالت له سليمة qu'est-ce qu'il mange واش راه ياكل؟ قالها il ne mange pas dit Farid. il transporte des brindilles pour faire un nid. هادي راكم رايحين تفهموها. pour faire un nid معناتها باش يبني عش. لوجيكمون خمموا بالعقل. يقدر يرفد وراهي ان مورسو دو بان معناتها الخبز ويبني به عش. لا ما يقدر يرفد حبابات ويبني بها العش، ما يقدرش. صافي الجواب الصحيح هو une branche mince. une branche معناتها غصن رقيق، mince يعني رقيقة. داكوغ. اذا لو مو سولينيي اللي هو بغانديل معنى تاعو هو une branche mince غصن رقيق. خلاص très bien. Recopie la phrase suivante puis souligne les compléments du temps et de lieu. Au printemps, beaucoup d'oiseaux viennent dans notre jardin. إذن le complément de temps هو au printemps. في الربيع. printemps هو الربيع. صافي تسطروا على au printemps وتكتبوا c'est de temps يعني complément de temps.
beaucoup d'oiseaux viennent dans notre jardin. وين راهم يجيو هاد les oiseaux هادوما راهم يجيو dans notre jardin اللي هو complément de lieu. Ça fait dans notre jardin هو complément de lieu ou complément de temps هو au printemps. Très bien. Mets le verbe souligné au futur simple. Si je trouve un oiseau dans notre jardin, je ne l'enferme. Alors معطاوه لكم في le présent. Je ne l'enferme pas. معناتها ما نحبسوش. Je ne l'enferme pas dans la cage. قالك ما نحبسوش في قفص، يعني ما يروحش يدخلوا كيما نقولوا حنا بالعربيه في الكاجه تاع الزواوش، تاع الزواوش تاع في لاكاج. قالك لو كان نصيب زاوش في الجنينه تاعنا، في الجنان تاعنا، ما نروحش ندخلوا داخل لاكاج ونغلق عليه. احنا قالك لو فيرب سولينير رجع حولوا الى لو فيتور سامبل. اذا هاد لو فيرب في لو فيتور سامبل هو l'enfermerai. Je ne l'enfermerai pas. La terminaison R-A-I. A-I. D'accord? On بعد. Je le laisse. هنا راهي في لو بريزون، قالك ديرها في لو فيتور سامبل. Je le laisse هي je le laisserai. Je le laisserai. R-A-I. D'accord. On bada libre car je veux qu'il soit heureux. C'est mon oiseau. C'est mon oiseau. E-S-T. Le verbe être. Raho. Le présent. Le futur. Ce sera. Ce sera mon oiseau. Ce sera. إذن هذا c'est un E. Ce sera mon oiseau. هذا c'est un S. Je te peine parce que très bien l'écriture. Voilà. Ce sera mon oiseau. Voilà, très très bien. نروحوا الآن complète par C و C. هما كلمتين اللي عندهم نفس نسمعوهم بنفس الطريقة، بصح المعنى تاعهم وطريقة الكتابة تاعهم مختلفة. Ces oiseaux construisent leur nid. Les femelles nourrissent ces petits. Ça fait C اللي نكتب هنا و C اللي نكتب هنا ماشي لا ميم. هنا نكتبوا هاد C اللي هي C-E-S. C-E-S. D'accord. وهنا نكتبوا C تاع S-E-S. إذا C هذه هي عبارة كأنه شغل اسم إشارة. Ces oiseaux هاد العصافير construisent leur nid. راهم يخدموا يصنعوا في لو ني تاعهم. La femelle nourrit ses petits. راهي توكل أطفالها ولادها. Ses petits يعني كلي تولي كلي أطفالها. D'accord. Alors ما نقدروش في سوجي ندير لكم الدرس كامل، مي بصح فهمتكم ابوبري. نروحوا الان الى الوضعيه الادماجيه. كومبليت سو بوتي باراغراف اون تي دون دو تكست. معناتها املأ هذا الفراغات اللي موجوده في هذه الفقره الصغيره بالاستعانه. فوالا بالاستعانه بالنص، يعني تعاون روحك بالنص. هنا ما عطاولكمش كلمات وتعملوا بهم، مي بصح لازم النص تكونوا فهمتوه تري بيان باش تقدروا تعملوا لو تكست. لي ومن بعد زعما نقولوا كي اللي ما شفتوش ديروا روحكم كي اللي ما شفتوش. Voilà. Les jouent. شكون اللي يكون يلعب جو معناتها يلعبوا. Les enfants jouent dans le jardin. راهم يلعبوا في الحديقة. هي بيناتنا نورمالمون ما يخلوه لكمش فراغ هكذا. نورمالمون يكتبوا لكم دون، على خاطرش باش يخلوا لكم فراغ هكذا كامل. نورمالمون لا نورمالمون يكتبوا لكم دون وانتم تكملوا لو جاردن. مي معليش. Un chardonneret vient se poser sur un oranger. على واش تحط قالك هنا se percher كلي se poser sur un oranger. oranger قلنا هي الشجرة اللي تمدلنا تينا، اللي تمدلنا les oranges. إذن oranger تمدلنا les oranges. Pour construire un واش يصنع اني معناتها واش سليمة voudrait bien en avoir un. سليمة كانت تحب لو كان عندها واحد معناتها
شاردونغي هدايا يعني العصفور هدايا. مي سي زوازو مي بصح هاد العصافير نو سون با زورو ان كاج، ما يكونوش فرحانين كي يكونوا في لاكاج. اذا هذا هو الموضوع تاعنا، رانا شرحناه تري بيان وفهمناه تري بيان. هادو النص رايح نصيبه في الصفحه تاعي الفيسبوك قناتنا المتنوعه. نفاسي هادوما يعني نكون فاسيتهم من الكريون يعني من القلم. نورمالمون هاد الحاجه نقولها لكم من الاول، انا مادابيا لو كان تحاولوا في الموضوع قبل ما تشوفوا الاجوبه ومن بعدك في لافان تجوا تقارنوا الاجابات تاعكم مع الاجابات تاعنا وتزيدوا تفهموا تري بيان باش تقيموا روحكم. هذه هي المراجعه المليحه، ماشي برك تشوفوا لي فيديو وتشوفوا الحل برك، لازم نتوما تسيو. لو كان تجاوبوا على سؤال ولا زوج اسئله معليش، المهم درتوا محاوله ومن بعد تجوا تشوفوا الاجوبه وان شاء الله تكونوا جاوبتوا مليح وتفرحوني. راجعوا مليح، نزيدوا نديروا مواضيع اخرى وان شاء الله رايحين تحصلوا على نقطه هايله في الفرنسيه هاد المره. اذا بالتوفيق ان شاء الله، وصحه سحوركم ومع السلامه.